ٿيو آهي. چونڊيو توهان هنن سنڌي وڏيرن کي ۽ حڪومت ڪري پيو دهشتگرد لنڊن مان. توهان سوچيو آهي؟ توهان ووٽ هنن کي ان لاء ڏنا هئا ته هي هنن رهزنن جون نياڻيون اگهاڙيون ڪري انهن سان زنا ڪري انهن جا لاش موڪليا هئا، انهن جا بوٽ چٽين ان لاء توهان ووٽ ڏنا هئا. توهان ان لاء ووٽ ڏنا آهن جو توهان جا سنڌي ٻار ڪراچي ۾ پڙهي نه ٿا سگهن. هي الائي ڪٿي جا رول، غنڊا، دهشتگرد، بدمعاش، قاتل ۽ جلاد چيو تي قبضو ڪري ويٺا آهن ۽ سنڌي ڏڪيا ويٺا آهن ۽ هي اسان جا دودا هتي ماڻهو مارائين پيا، هتي ٻرو ٿو چڙهين انهن سان ڳالهائيندي. صلاح پيا ڪريون. ابا اسڪول ۾ سنڌي پڙهن، صلاح مصلحت ڪنداسين. ابا سنڌين تي بندش آهي لاهيو، صلاح ٿا ڪريون. پاڻي جو بک پيئن ٿا، صلاح سان پاڻي پيئن ٿا. اوهان هن لاء ووٽ ڏنا هئا. اربين روپين جون زمينون آهن سنڌ جون، ڪراچيء جون هيرن جواهرن جون زمينون آهن، کڻي ويا. هتي جون زمينون لکين ايڪڙ وڪڻي ڇڏيون. لٽي ڦري ڏئي ڇڏيون دهشتگردن کي. ابا اهي واپس وٺو، صلاح ٿا ڪريون. صلاح مصلحت سان هلو. صلاح مصلحت. پاڻ ته هتي ڌاڙا هڻو ته صلاح مصلحت ڪانهي. هتي هن پٽ ۾ ماڻهو پيا مارايو تنهن ۾ صلاح مصلحت ڪانهي. ماين کي قتل ٿا ڪريو تنهن ۾ صلاح مصلحت ڪانهي. اغوائون، ڦريون، ڌاڙا، بدمعاشيون ڪريو ٿا. صلاح مصلحت سنڌي ماڻهن سان ٿيڻ کپي يا رهزنن، قاتلن، بدمعاشن سنڌي قوم جي ماڻهن سان ٿيڻ کپي. ڪنهن سان صلاح مصلحت ٿيڻ کپي؟ هنن ڌاڙيلن، قاتلن هنن کي ووٽ ڏنا هئا ڇا؟ توهان ووٽ ڏنا هئا، توهان هنن کي مٿي تي ڪيو آهي، توهان هنن جي هيٺان هٿ ڪڍو ته اهي پيرن ڀر، منهن ڀر، ڌڪي اچي گنڊا اچي ويهي رهندا.